أعوذ بالله من الشيطان الرجيم. سورة التكاثر مكية. بسم الله الرحمن الرحیم. الہاکم التکاثر. کھڑا زبر جو ہے اس کو تھوڑا سا لمبا کر کے پڑھیں گے. الف مدہ، واو مدہ اور یا مدہ جہاں بھی آئے اس کو تھوڑا سا لمبا کر کے پڑھتے ہیں. حتی زرتم المقابر کلا سوف تعلمون ثم کلا سوف تعلمون کلا لو تعلمون علم اليقین لترون الجحیم ثم لترونها عین الیقین ثم لتسألن یومئذ عن النعیم. سورة العصر مکیہ. بسم اللہ الرحمن الرحیم. والعصر والعصر ان الانسان لفی خسر الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر.